بسم اللہ الرحمن الرحیم۔ منی نام راجہ حسین ایں۔ ما آپسرے نندوکے آں اور ادا منی، ما یک دکاندارے آں، انجمن تاجران ءَ چہ تعلق دار آں۔ مین روڈ ءِ سرا منی دکانے استیں۔ اور سر منی یک زمینی معاملہ اے گوں امیر بخش ءِ گوما، امیر بخش یارجان ءَ ایشی ءَ منی خلاف ءَ کیسے داخل کتا، تقریباً 5 سال بیتے۔ اور اے جاگہ ءِ سرا جو استیں مئے کیس چلتا قاضی، ایڈیشنل قاضی تربت ءَ۔ اور جو استیں کیس مئے 5 سال چلتا، 5 سال آئی ءِ فیصلہ بوتا، منی حق ءَ فیصلہ اتکا۔ چونکہ آ زمین جو استیں منی زرخرید ملکیتے بوتا اور قاضی ءَ منی حق ءَ فیصلہ داتا۔ گڑا وہدے کہ ما، آئی ءَ منی کتونیانی خلاف ءَ ہم کلیم کتا، چونکہ منی کتونی ہم منی قاضی صاحب ءَ بحال کتگاں اور کتونی منی، مطلب، کورٹ منی حق ءَ فیصلہ بوتا، اے منی کتونی ایں۔ اور دومی اے منی کیس ایں جو چلتا، ٹھیک ہے نا۔ اور باقی ایشی چہ باوجود مرد من رہی جاگہ سرا مرد منی گوما بدمعاشی کنگا ایں۔ من رہی جاگہ سرا گوما منا سنگ جان، منا، ہاں، امیر بخش ولد یار جان، عظیم ولد مراد، اور گوں وتی چک و جنینانی گوما درکا ہم منا سنگ و سنگریچی کناں اور منا جاگہ سرا منی مداخلت کنگا ہم منی، من گورا شتگوں ایس ایچ او تھانہ تربت ءَ را درخواست یک داتا۔ درخواست ما اشیں، اے درخواست ایں تربت تھانہ ءَ را من داتا، اے من داتا 25/9/2020 ءَ۔ اور چونکہ منی درخواست سرا عمل کنگ نہ بوتا، پرچا کہ آ باز سریں مردم آں، تو گڑا آئی ءَ چہ پد من دوبارہ 29 تاریخ ءَ من شتگوں ڈی پی او صاحب ءِ کرا تربت ءَ کہ منی وتی مسئلہ ءَ را پیش کتا کہ حق ءَ عدالت ءَ منی زمین منی حق ءَ داتا، چونکہ مردم منی گوما بدمعاشی کنگا آں، مردم منا جنگا آں، منا دھمکی دئیگا آں، کشگ و جنگ ءِ دھمکی ءَ دئیگا آں، اور مردم منا ہمچین کنگا آں۔ گڑا ڈی پی او صاحب ءَ بریف کتا، منا راہ داتا ڈی ایس پی صاحب ءِ کرا۔ گڑا ڈی ایس پی صاحب ءِ کرا من وتی کاغذ وغیرہ من پیش کتگاں۔ گڑا ڈی ایس پی صاحب ما شتگاں موقع ملاحظہ، ڈی ایس پی صاحب وت اتکا۔ گڑا ما شتگاں اودا مارا ایشاں عظیم ولد مراد اور امیر بخش ولد یار جان، اے باقاعدہ ایشاں مئے سرا حملہ آور بوتگاں، مارا سنگ جتگاں اور ما ڈی ایس پی وتی جانا را بچائینتا، ما واپس اتکگیں۔ چونکہ ڈی ایس پی ہا ٹیما جذباتی بوتا کہ من جستیں آئی ءَ را ایف I R کنی، بلے چونکہ ہا بااثریں مردماں اور ما اتکگیں تھانہ ءَ، اے ڈی ایس پی صاحب ءِ وتی رائٹنگ ایں کہ بھئی تو اے وڑ درخواست ءَ بلک اور من تئی درخواست ءِ سرا زیر غور کناں، ما ادا آئی ءَ را ایف I R کناں۔ چونکہ بلے آ بااثریں مردمے اور آ مرد ءَ را تنجاری، مطلب آ لوٹائینتا یک برے تھانہ ءَ، مرد ءَ را آرتا، تھانہ ءَ چہ پد پدا مرد ءَ شپا آئی ءَ یلہ داتا کہ پرچا ڈی سی، ڈی ایس پی ءَ را آیانا اپروچ کتا مردماں اور آئی ءَ حیات نامی شخصے ہستیں، مردمے ہستیں، حیات ولد علی، پبلک ہیلتھ ءَ کارا ایں، آئی ءَ باقاعدہ منا گوشتا کہ بھئی ما اتکگاں، ما ایشی ءَ را براں۔ تئی ڈی ایس پی نا کس داشت نہ کن۔ اور واقعی مردا شپا مردا را برتا۔ اور آئی ءَ چہ باوجود مرد منا دھمکی دئیگا ایں، منا وتی جانے خطرہ ایں، من یک کاروباری مردمے آں، بزنس مینے آں، اور من یک دکاندارے آں، اور مارا اشاں انچو ڈسٹرب کتا، منی دکان، منی کاروبار، اور منا انچو ڈسٹرب کتا کہ من مطلب مجبور آں کہ منی اگر ایف I R نہ بو، تاحال ما ہما ڈی پی او صاحب ءَ حکم داتا، ڈی ایس پی ءَ را، ڈی ایس پی ءَ را گوشے، ڈی ایس پی گپا تروڑ مروڑ کے کنتیں، گوشی جی باند ایف I R کناں، پوشی کناں، یہ چی منی ایف I R نہ بوگا ایں، او مردم منا جان دھمکیا دئیگا ایں کہ ما ترا جنیں کشیں۔ اور مرد تھانہ چہ حیات ولد علی ءَ پبلک ہیلتھ ءَ چونکہ ملازمے، مرد اثر رسوخ والا مردمے، آئی ءَ مرد ءَ را برتا اور تنے وھدے منی ایف I R نہ بوتا۔ لہذا من یک پاکستانی شہری ءِ مطابق منا منی حق دیگ بہ باں۔ اگر منی سرا ظلم بیگا ایں، زیادتی بیگا ایں، بیایا منی دیوار دور داتا، منی دیوار ءَ را نقصان داتا، منی درچک برتگاں، ٹھیک ہے نا؟ آئی ءَ چہ باوجود وتی بچے کہ مئے دیوارے ہستیں، آئی ءَ را وتی دیوار ءَ را پروشتا، منی پراپرٹی وتی پراپرٹی یک کتا۔ آیا پرچا چو زوراور انت تو آئی ءَ را مطلب برزا آئی ءَ را ہمینچو اثر و رسوخ ہستیں کہ آ یک ڈی ایس پی ءَ را باقاعدہ پتراؤ کنتیں، ڈی ایس پی ءِ ویڈیو ہستا منی کرا، ڈی ایس پی و منگا ایں کہ جی مارا ہو سنگ جتگی، من ڈی پی او ءَ را رپورٹ داتا، اے ریکارڈ منی کرا ہستاں، ویڈیو ریکارڈ منی کرا ہستاں۔ ما انشاءاللہ آیانا من زوت ما پیش بھی کناں۔ ایشی ءَ چہ باوجود مرد ایف I R نہ بیتیں، پرچا کہ آئی ءَ را حیات نامی شخصے ءِ پشت و پناہی حاصل ایں، حیات ءَ را پدا برزی ایشاں مطلب واسطہ اثر رسوخ ہستیں۔ لہذا ما یک کاروباری مردمے آں، ما حکم کنی، ما وتی عرض کنی گوں وتی چیف جسٹس آف پاکستان، سپریم کورٹ، چیف جسٹس آف بلوچستان، ہائی کورٹ اور من ریکویسٹ کنی آئی جی پولیس بلوچستان، ڈی I G police بلوچستان، وزیر اعلیٰ بلوچستان، وزیر داخلہ بلوچستان اور جناب معزز سیشن جج تربت، منی ایشی ء نوٹس ء بزوراں، پرچا ایشانی ایف I R بوگا نہ یا منا زاہ بد کنگا یاں، من کشگ ء انگا تک منا دھمکی دئیگا یاں، ڈی ایس پی ء سنگ وارتا، یک افسریں مردمے سنگ بوا اور آ بیتیں 2 گھنٹے واسطہ تھانہ بیارنتی و پدا 2 گھنٹہ بعد یلہ بدیاں۔ گڑا اگر ڈی ایس پی کہ سنگ وارتیں آئی خلاف ایف I R نہ بیتیں، گڑا منی خیال ء ما و چون بکنیں کہ ما یک یعنی دکاندار کاروباری، مارا بہرحال انصاف بدیے۔ اگر من 3 روچ ء توکا انصاف دیگ نہ بو، ما مجبوراں، منی مسئلہ چھان بین کنگ نہ بو، ما یک کاروباری مردمے آں، لہذا ما تربت چوک ء سرا وتارا پٹرول ماریچاں، ما وتارا خودکشی کناں۔ منی موت ء ذمہ دار امیر بخش یار جان، عظیم مراد، حیات علی اور تربت پولیس آئی ذمہ دار ایں۔ ٹھیک ہے نا، ما ہمے گوشاں، بہرحال ما ریکویسٹ کناں گوں برزی سطح کہ منی ایکشن ء بزور، 3 روچ ء نہ بوت ما خودکشی کناں۔ تربت چوک ء سرا وتارا خودکشی کناں ما۔ اوکے۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ء ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ء و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ء و بجنت گھنٹی ء بٹن ء۔